يار هتي چوندا هڪڙو فقير ويٺو آ، الله لوڪا فقير، ڏاڍي دعا ٿي لڳي. مون کي 200-300 پاڙي وارن به ٻڌايو آ ته ان جو ڌاڳو ڦيڻو ڏاڍو اثر ٿو ڪري. اڄ مان به ڏسان ڪا پنهنجي ڪنڊلي وڃي ڪا ڦڙڪايان ڏسان منهنجي ڇا نصيب ۾ لکيل آ. ڪجهه فقير ڪا ڌاڳو ڦيڻو به ڪرايان، دروازو کڙڪايان. اڄ وڃي فقير کي صدا به هڻان ڪي 5000 به ڏي، غريب آهين مان ۽ شادي به منهنجي نه ٿي ٿئي، اهڙو ڪو ڌاڳو ڪري ڏي جو منهنجا ڀاڳ کلي وڃن ۽ ڪجهه منهنجي لاء دعا اهڙي گهر بس دربار ۾ جو منهنجي معنيٰ جيڪا آهي نه اڳي پڇاڻي جيڪا آهي نه اڳتي پوئتي جيڪو ڪجهه به آهي نه منهنجو جيڪو آهي نه ڀاڳن ڀرو ٿي وڃان مان صفا وڃان ٿو فقير. يار مون ٻڌو آهي هتي ڪو فقير آهي. الله جو فقير آهي. تون ان جو خليفو آهين؟ ها خليفو. يار مون کي دعا پا وٺڻي آ ڌاڳو پيڻو. يار پارت سائين کي مان ڪجان فقير کي ته منهنجي جيڪا آ نه دعا آڌا ۾ ڪجهه مان روٽي جي لائق ٿيان شادي وادي به نه ٿي ٿئي الائي ڇو منهنجي ڪنڊلي ڦٽل آ. سائين مان ڏاڍو ڏکايل آهين، مان فقير سان جيڪو آهي نه ملندس دعا جو ذريعو. فقير السلام عليڪم يا مدد. سائين ڪم جي لاء آيا آهيون. ڪم لاء سائين ڏسي ته لڳو پيو آ فقير فقير منهنجي هينئر ڪم لڳو پيو آ ٻڌئي پنهنجي ڌن ۾ لڳو پيو آ فقير صاحب هي باقي فقير خبر آ ته هڻ کڻ تي باقاعدي ها هالي ويهو 2-3 منٽ جهڙا وڃي فقير واندو ٿئي ٿورو. فقير وڏي ڳالهه اٿئي. ها ائين نه سمجهان فقير. ها فقير باقاعدي هڻ کڻ اٿئي. ٻڌئي نه. پر هاڻي جيڪو آهي سو جڏهن هاڻي فقير ٿورو پنهنجي ڌن ۾ لڳو پيو آهي. ٿورو جڏهن فارغ ٿئي. اسان ڪنهن جي سزا جي لاء آيا آهيون. فقير منهنجو چادر سڃاتو ته ڪوئي ائين معمولي ڳالهه آهي ڇا ڪا اهي. تون ڇا ٿو سمجهين ائين فقير. ها ها فقير بابا وڏي ڳالهه آ رڳو بس هاڻي لڳو پيو آ ته سائين خير آ سائين اسان عرض کڻي آيا آهيون. مان پاڻ فقير ماڻهو آهيان. ڪٿان سائين ڪٿان جا؟ سائين هتان نوابشاهه جو آهيان. اڇا ڀلو ڀلو. سائين توهان جو مون نالو ٻڌو وڏو نالو آ توهان جو. سائين. فقير سائين دعا جي ٿوري نگاهه ڪيو ڌاڳو پيڙو اهڙو ڪري ڏيو نه ڊوٽي ٿي ملي نه ئي شادي ٿي ٿئي. ماضي ناهي ته هر ڪو. ٿي ملي نه ئي شادي ٿي ٿئي. اهڙو ڌاڳو ڪري ڏي فقير جو مان جيڪو آ نه مان تون ئي تون ٿي وڃان. بابا ڀلي ٻڌو توکي ڌاڳو پيڻو ڪري ٿا ڏيون. ڀلي ڪاڪا تون آيو آهين بس هاڻي بس مالڪ تي اهڙي مان سائين. سائين تان ڀلا سائين لاء تان ايتري ڳالهه ڪيو ٿا. جلالي اٿئي فقير جلالي فقير آهي خبردار ها فقير ماڻهو اهڙو اٿئي يار توکي دعا پاڻي ڪري سائين تان جو خليفو آ. ها سائين منهنجو خليفو آ. سويري ڌڙ ڦڙڪايم الائي ڌڙڪو ڏني مون سوچيو الائي ڇا آهي. اهو ڪندو آ ڪڏهن ڪڏهن اهڙي نهايت ٿوري خير اٿن اهو اهڙي ڪندو آ ڪڏهن ڪڏهن. انهيء کي ڀلا ٿوري گهڻي فقيري سيکاري ڏيو نه. نه حالي في الحال ائين ڪونه ڪنهن کي سيکارجي بس پوء پويان آهن اسان جا انهن کي ڏينداسين وڌو. يار ڪجا معاف ڪري پاڻي يار معذرت. يار پاڻي کول. سائين شادي جو ڌاڳو ڪري ڏيون توکي ٻيو ڇا ڏيو. سائين ڊوٽي ووٽي شاديء جو ڪجهه منهنجو ايترو ڪر جي مان جيڪو آ نه سائو ٿي وڃان. اڙي بابا ائين توکي خبر ناهي فقير ڄاتل سڃاتل آ منهنجو آخر ڪري ائين ناهي فقير اهي سجن ڪانه فقير ها هن جي پيڙهي ڪائي آ. پيڙهي ۾ هلندا ٿا اچن ٻڌي نه. بابا اهو ڇا ۾ ٻڌل آهي ڳچي ۾ ٻڌل آهي يا جيڪو آهي مٿي ۾ ٻڌل آهي. سائين جنهن ۾ توهان ٺاهي ڏيو بس مون کي آ ٻڌڻو سائيٽ تي هجي بس. هل پوء بس ڳچي ۾ ٻڌجان. ها ها ڳچي ۾ ٻڌجان. ۽ ٿورو دعا به ڪجان پٺيء تي هٿڙو گهمائجان. يڪو ته ڏک بک رهي وڃن. ڏک ڇا هي فقير اهڙو ماڻهو اٿئي جو ٻيڙي پار ڪندو باقاعدو. ماڻهو پري پري کان آيل آهن لنڊن مان دبئي مان پري پري کان آيل آهن ماڻهو ڪراچي مان پري پري کان ماڻهو آيل آهن. کل پنهنجي تنهنجو ڀاڳ کلي ويو الاء ڪيئن تون آيو آهين جو رش ناهي. سائين مان به معنيٰ نواب شاهه جي ڪنڊ جو منو آباد جو آهين. بابا هتي ماڻهو مان چوان ٿو ته رش ايڏي آهي جو توکي چڙهي ڪونه ڏيندا ٻڌئي جڳهه ئي نه هوندي آهي ته ايڏا ته ماڻهو آهن فقير وٽ. ۽ اڄ آيو به جيڪڏهن جمعي جو ڏينهن آهي. اچي پٽ، هي چئجو بابا هي جيڪو آهي سو ڳچي ۾ ٻڌجان باقي هاڻي فقير جي دعا اٿئي بس دعا ڪر تنهنجا ٻيڙا ئي پار آهن بس بس دعا دعا بابا دعا دعا بسم الله بس دعا بابا بابا مان آيان ٻيڙي پار بابا ٻيڙي پار دعا ٻيڙي پار ٻيڙي پار. اڄ دعا ٿي وئي آ اڄ صفا دعا ٿي وئي آ اڄ جي اڙي خليفا هي ڪهڙا تون جيڪو آ سو ماڻهو ٿو وٺي اچين نه پئسا ڏئي ٿا وڃن نه ڇا يار پئسا وٺي ٿا ماڻهو اچن تون مٺائي ته ته چئو ڀاء مٺائي اٿئي تون نظرانو ڌڙو آ وڃي پوليس گيٽ تي هوندئي جيڪو آ سو چئي گاڏيء تي چڙهان وڃان مان. وري ڇا ٿي ويو آ ڀا فقير مون کي ڌاڳو ڪري ڏنو. يار مان غريب آهيان دعا جي لاء آيو هوس. فقير دعا ٿو ڪري جا بابا هل هلانس ٿو مان. يار ڏس ڪجهه مڙي نه يار ڏي فقير نه ڪرم ڏي ٻي دفعا ڪون ڇڏيندم يار ڏي يار. هن واري رڳو معذرت ڪران بس مان ٻي واري کڻي ايندس. ڏي نه نظر جو ڏي نه يار. يار ڇڏ مون کي ڇڏ ڏس حال مڙي ٿورو فقير کي يار مان وڃان. ها وڃ وڃ. وڃان نه. ها وڃ. تون بس دل ۾ نه ڪر مان وڃان ٿو. ها وڃ. فقير کي مڙي چئجان آئون غريب هوس ڪون هوس. ها. ويو هوس صحيح آ. هليو. فقير ڪون ڏني چي ٻي وار ڏيندمئي. هل ٺيڪ آ ٻي وي ڪهڙا ٿو وٺي چي ماڻهو يار چي ٻي وار صفا غريب غريب چيندو ٺيڪ آ ڀلا ٻي وار ٺيڪ آ ٺيڪ آ بس ٻي. ها ٻي چڪر ڏيندو ڀلا هي ڪهڙا ماڻهو ٿو اچي سکڻي دعا پٽ برابر هوندي آهي دعا وٺي اهو سڀ جيڪو آ سو مريد آهن تهڙا مريد وٺي نه ايندو ڪر ٻيهر اهڙن مريدن کان بس ڀلي آ. ڪرا ڇا ڪيون غريب آهن سائين مريد هاڻي نه هوندا ته پئسا ڪرايا ٻيهر اهڙن مريدن کان بس ڀلي آ اهڙا مريد اچن انهن کي وٺي نه ٻيهر نه اچن ته چئبو آ سائين وانڌو نه آهي ڪونهي ڪو سائين ٻاهر ويل آ. غلطي ٿي وئي آ يار فقير آهي ڪونه فقير آهي ڪونه چوان ٿو ڀلا فقير آهي فقير آهي ڪونه ٻيهر ائين چئجي. بابا فقير نه ڪندو نذرانو ڏيو ٺيڪ آ وٺ ته ڌاڳا پرايو ها نه اها.